داسہ باقاعدہ نن تینا مشاعرہ نا آغاز ءِ کینہ۔ قانود اسے ہندنو وڑ اسے یا عادت اسے کہ ہراسٹ ہیت کیک او شعر ءِ تینا مالو خوانک، چاہک کہ آخر ٹی کس بنپک تہ۔ تو ہمو سلسلہ ٹی خواجہ غاتا اجازت اٹ کمپیئر ایہن خوش مریک۔ ارے ٹی خوش عجب اینو مسک دیدار زیبا نا۔ ارے ٹی خوش عجب اینو مسک دیدار زیبا نا، ہنا رنج و الم اینو مسک اقرار زیبا نا۔ کپر خوشی امر اینو کنے پابو دنیا والاک۔ کپر خوشی امر اینو کنے پابو دنیا والاک۔ عجب لطف اس کنے بسک، خناٹ سینگار زیبا نا۔ دنیا پانے مرے ناراض کنے افک غرض کس نا۔ دنیا پانے مرے ناراض کنے افک غرض کس نا۔ کنے آ کس برے یا بف، بننگ درکار زیبا نا۔ عجب ناز و ادا تو بس کنا محبوب زیبا غا۔ عجب ناز و ادا تو بس کنا محبوب زیبا غا۔ درے غم تے کنا استان، کنا غمخوار زیبا غا۔ گڈیکو بند تے۔ کنے پارے مرک بے غم، انتئے الفت اریس غمگین۔ کنے پارے مرک بے غم، انتئے الفت اریس غمگین۔ تسلی تس کنا استے، کنا سرکار زیبا غا۔ ننا جوانو شاعر اسے، شال داکا خننگے۔ دا جاگہ غا کی سلوک اٹ۔ بے مٹو دوست اسے۔ براہوئی نا شاعر آتیٹی حسین بخش ساجد۔ صنم الاسس تا۔ یاد تینا صنم الاسس تا۔ ہجر ئنا داغ ءِ نی تخاس است آ۔ ناگمان تما خڑینک اس خن تیان۔ ناگمان تما خڑینک اس خن تیان، اینو بس ولدا بے وفاس است آ۔ ناگمان تما خڑینک اس خن تیان، اینو بس ولدا بے وفاس است آ۔ است ہشنگا جان ہم لمبہ ہلک۔ است ہشنگا جان ہم لمبہ ہلک، دنو پوغ اس نی تخاس است آ۔ است ہشنگا جان ہم لمبہ ہلک، دنو پوغ اس نی تخاس است آ۔ آخریکو سر۔ آفرین نے مرے حسین ساجد۔ آفرین، مہربانی۔ آفرین نے مرے حسین ساجد، دڑد نی اخہ در سہاس است آ۔ آفرین نے مرے حسین ساجد، دڑد نی اخہ در سہاس است آ۔ یاد تینا صنم الاسس است آ، ہجر ئنا داغ نی تخاس است آ۔ مہربانی۔ داسہ ننا ورنا غا شاعر خواجہ حسین بخش ساجد، داسہ ای خواست کیوہ اسہ پین ننا ورناؤ شاعر اس ارے، کل ورناؤ، اللہ کہ اسٹ تینے پیر پائے، مطلب بیخی ورنا اس، منظور احمد بلوچ۔ اوڑان خواست کیوہ او تینا شاعری بنفر۔ منظور احمد بلوچ۔ بڑز ننے آن اینو ہم آسمان ارے، بڑز ننے آن اینو ہم آسمان ارے، شعر آتیٹی داسکا زلف و جانان ارے۔ مرون سیال ایلو قوم آتتون زو، مرون سیال ایلو قوم آتتون زو، گر کسس ننا حق آتا پاسبان ارے۔ داسہ غزل۔ دے ٹک تس ولے نور ءِ انت مس، دے ٹک تس ولے نور ءِ انت مس، انتظار ٹی مہر ئنا ظہور ءِ انت مس۔ ہر ساعت مونجائی نا ارے کنکن انتئے، ہر ساعت مونجائی نا ارے کنکن انتئے، بھاز وخت گدرینگا سور ءِ انت مس۔ بسن شوق ٹی عجب دید ئنا داڑے، بسن شوق ٹی عجب دید ئنا داڑے، حیران مسن کہ کوہ طور ءِ انت مس۔ انتئے ای خنوہ نے پین تتون اینو، انتئے ای خنوہ نے پین تتون اینو، کنا وخت ئنا مجبور ءِ انت مس۔ گلہ کیک ہرفک ہر کس کنے آن دا، گلہ کیک ہرفک ہر کس کنے آن دا، ہمو مہر کروکا منظور ءِ انت مس۔ داس منظور احمد بلوچ۔ تینا زیبدار آ شعر ءِ ننے بنفے۔ اللہ تعالیٰ نا شکر ءِ، ننا قوم اٹی دا گڑا ارے کہ ہر فن مولا نن ارے، ولے فن آن کاریم ہلپنہ۔ اداکار، فنکار یا شاعر دا قدرتی و خصوصیت مریرہ، ولدا خوشی نا ہیت اسے۔ داسہ کہ ای ہرا اسہ دوست ءِ خواہفیوہ، او کہ ارے شاعر اس ہم جوانو ارے و اسہ جوانو اداکار اس ہم ارے۔ نور خان محمد حسنی۔ نور خان محمد حسنی۔ صاحب، غزل نا منہ بند عرض کیوہ۔ مہر نا دے ٹک تروئے ولدا۔ مہر نا دے ٹک تروئے ولدا۔ چارمہ کنڈ مہر مروئے ولدا۔ خوش انگا بلبل نا اینو توار۔ خوش انگا بلبل نا اینو توار، زندہ است آتے کروئے ولدا۔ ڈغار آ پھلاک تالان مرور۔ ڈغار آ پھلاک تالان مرور، ہستین پھل چٹ تروئے ولدا۔ ڈغار آ پھلاک تالان مرور، ہستین پھل چٹ تروئے ولدا۔ کنا خیال ٹی نا بروکا دروشم۔ کنا خیال ٹی نا بروکا دروشم، خوشی تا کلہو ءِ اتوئے ولدا۔ کنا خیال ٹی نا بروکا دروشم، خوشی تا کلہو ءِ اتوئے ولدا۔ آخریکو بند عرض ءِ۔ باغ و چمن ٹی مرو بہار۔ باغ و چمن ٹی مروئے بہار، عاجز خوشی تے خنوئے ولدا۔ داس نور خان عاجز محمد حسنی ننا پین ورناؤ شاعر اسے، جوانو شاعر اسے، محمد کریم سرپرہ۔ اوڑان خواست کیوہ بریر تینا کن۔ محمد کریم سرپرہ۔ اولیکو وار اسہ غزل اسے نا بیرہ اسہ بند اس۔ کنا نی است انا بندس، نے آ قربان مفر انتئے؟ کنا نی است انا بندس، نے آ قربان مفر انتئے؟ خڑینک آن خنک کنا پرو، ولے اف نے خبر انتئے؟ نا گمان و جم مرس، اینو تفے ولدا تہار۔ نا گمان و جم مرس، اینو تفے ولدا تہار، ڈکھ و دڑد آتے خنار، او تینا جانا سہار۔ او جہان اٹ زندہ او، زندہ مریر اوفتے سلام۔ او جہان اٹ زندہ او، زندہ مریر اوفتے سلام۔ مقصد اوفتا گم مفک، آخر برو اسہ دے بہار۔ سوچوہ وخت اس بریرہ یات است ہم کپ مریک۔ سوچوہ وخت اس بریرہ یات است ہم کپ مریک۔ او وطن نا خاطر آن تسر قربانی ہزار۔ زند ئنا دا آسراتی بے مراد ءِ مقصد آن۔ زند ئنا دا آسراتی بے مراد ءِ مقصد آن۔ زندگی ٹی جوڑ مرک تینا وطن کن شے سوار۔ نی زرس چک خل ہرک دا گدان تا پارہ غا۔ نی زرس چک خل ہرک دا گدان تا پارہ غا۔ عالم اس ہمپینے داکان اوفک ہم اینو دڑار۔ انت گلہ کیو قسمت آن یا بخت پاو ای شوم انگا۔ انت گلہ کیو قسمت آن یا بخت پاو ای شوم انگا۔ دا قافلہ مونی روان او کنے الار ہنار۔ افٹک ای شاعر اس پاوہ اصول آتیا غزل۔ افٹک ای شاعر اس پاوہ اصول آتیا غزل۔ جم مرس کشکو ضرور ای ہم خنوٹ توبے استار۔ داس محمد کریم سرپرہ۔ علی شیر ناز خضدار نا مہمان، اوڑان خواست کیوہ کہ اوفک بریر تینا کلام ءِ بنفر۔ خواجہ علی شیر ناز۔ کنے خلپہ تیراٹ او ظالم برک نی۔ کنے خلپہ تیراٹ او ظالم برک نی۔ کرک نی دا ٹھپ آتے ملہم برک نی۔ دریس ہوشے دلبر نی تسس دلاسہ۔ دریس ہوشے دلبر نی تسس دلاسہ۔ کیوہ یاد زیبا نے ہر دم برک نی۔ کپہ ظلم ظالم ارے است ٹھپی۔ کپہ ظلم ظالم ارے است ٹھپی، کنا مہر و الفت نا حاکم برک نی۔ حسینہ تا حسن مجال اف نا مونا، حسینہ تا حسن مجال اف نا مونا، کنا نی خڑینک آتا کر رحم برک نی۔ مغروری ارے پیشہ ابلیس نا ءِ، مغروری ارے پیشہ ابلیس نا ءِ، مرک موم اے ابن آدم برک نی۔ بدل ناز اتون کر ناز ءِ تینا، بدل ناز اتون کر صنم ناز ءِ تینا، اریس ناز ئنا نی او ساہ دم برک نی۔ کنے خلپہ تیر اٹ او ظالم برک نی، کرک نی دا ٹھپ آتا ملہم برک نی۔ داس خواجہ علی شیر ناز خضدار آن بروکا ننا مہمان۔ داسہ خواست کیوہ ڈاکٹر اعظم بنگلزئی آن اوفک بریر تینا گچین انگا شعر ءِ بنفر۔ خواجہ ڈاکٹر اعظم بنگلزئی۔ ہنینا دوستک، منہ شعر اوڑان پد اسہ غزل اس۔ عرض کہ سما اف او انتئے خفا مسنے۔ سما اف او انتئے خفا مسنے، وفادار اس ئس بے وفا مسنے۔ ہمو پن کہ او روح اتون ئس اوار، ہمو پن کہ او روح اتون ئس اوار، کنا است آن اینو جتا مسنے۔ اور سما اف او انتئے خفا مسنے، وفادار اس ئس بے وفا مسنے۔ نظر خلکنے کس ننے چاوہ ای۔ نظر خلکنے کس ننے چاوہ ای، دا شوم انگا قسمت ننا مسنے۔ مہربانی۔ نظر خلکنے کس ننے چاوہ ای، دا شوم انگا قسمت ننا مسنے۔ ہشنگار پھلاک ننا مہر ئنا، ہشنگار پھلاک ننا مہر ئنا، دا روہو ہشوکا پدا بسنے۔ مہربانی۔ ہشنگار پھلاک ننا مہر ئنا، ہشنگار پھلاک ننا مہر ئنا، دا روہو ہشوکا پدا بسنے۔ سما اف او انتئے خفا مسنے، وفادار اس ئس بے وفا مسنے۔ ای داسہ تینا غزل نما مونا پیش کیوہ، اجازت۔ مہر ئنا دے ٹک تروئے سہب اتون، مہر ئنا دے ٹک تروئے سہب اتون، تارمہ انگا نن سلوئے اٹم اٹ۔ مہر ئنا دے ٹک تروئے سہب اتون، تارمہ انگا نن سلوئے اٹم اٹ۔ گل گلابو گواڑخاک بائے ملور، گل گلابو گواڑخاک بائے ملور، ڈکھ آتا جمر تفوئے اٹم اٹ۔ مزل آ تینا رسینگون وار اتو، مزل آ تینا رسینگون وار اتو، کشتی ءِ طوفان دروئے اٹم اٹ۔ مہربانی۔ وا بروئے گوش ہتم نا لڈسا، وا بروئے گوش ہتم نا لڈسا، سیل ئنا روہو ہشوئے اٹم اٹ۔ دا خلوکا بند انگا جوڑا تیان، دا خلوکا بند انگا جوڑا تیان، ظلم ئنا کلف اس مروئے اٹم اٹ۔ دا خلوکا بند انگا جوڑا تیان، ظلم ئنا کلف اس مروئے اٹم اٹ۔ جل تے it the نت شپادا خل تیا، جل تے it the نت شپادا خل تیا، نن مرونو کھر مروئے اٹم اٹ۔ مہربانی۔ جل تے it the نت شپادا خل تیا، نن مرونو کھر مروئے اٹم اٹ۔ دا چمولہ غاک ننا دپا تیان، دا چمولہ غاک ننا دپا تیان، غم تیان است پر مروئے اٹم اٹ۔ وا چراغ اس پوسکنو روشن مرو، وا چراغ اس پوسکنو روشن مرو، دن ننا قسمت سلوئے اٹم اٹ۔ اور مہر ئنا دے ٹک تروئے سہب اتون، تارمہ انگا نن سلوئے اٹم اٹ۔ مہربانی۔ روح ءِ ننا خوش کریک، خوش مرے۔ بھاز جوان ڈاکٹر اعظم بنگلزئی تینا ہنینا شاعری۔ شعر است ئنا ترجمانی ءِ کیک و است جذبہ نا۔ او پارہ کہ گچین ہیت اسے کہ نے آن ظاہر مریک کہ نی ہرا گڑا ءِ خنسہ خوش مریسہ۔ عبدالخالق ابابکی، اوفک بریر تینا گچین انگا شئیر ءِ جیو جان کیر۔ خواجہ عبدالخالق ابابکی۔ نما خدمت عرض ءِ۔ سدا وار ای جفا کشاٹ کنے داسکا قرار افک۔ سدا وار ای جفا کشاٹ کنے داسکا قرار افک۔ کنے آن زیات کنا مثل اٹ کہ پین کس سوگوار افک۔ کنے آن زیات کنا مثل اٹ کہ پین کس سوگوار افک۔ ارامے جند نا تینا جہاں خوشی کنا ہردم۔ ارامے جند نا تینا جہاں خوشی کنا ہردم، کہ دامر درد نا پین کس کنے آنبار شکار افک۔ کہ دامر درد نا ہندن پین کس کنے آنبار شکار افک۔ فقیر آتان فقیری ٹی درڈ گوہے ہرا حال اٹ۔ فقیر آتان فقیری ٹی درڈ گوہے ہرا حال اٹ۔ ارے بڈا کنا گونزی امر پابو میار افک۔ ارے بڈا کنا گونزی امر پابو میار افک۔ سدا حسرت جفا کشاٹ رسینگتو درد ئنا دارو۔ سدا حسرت جفا کشاٹ رسینگتو درد ئنا دارو۔ کنا تینا کنے داسہ دما ہچ اعتبار افک۔ کنا تینا کنے داسہ دما ہچ اعتبار افک۔ بن ہلکٹ داخہ وخت آن ای درا میخانہ نا تموک۔ بن ہلکٹ داخہ وخت آن ای درا میخانہ نا تموک۔ کہ اونا بزم ٹی پابو کنا انتئے شمار افک۔ بن ہلکٹ داخہ وخت آن ای درا میخانہ نا تموک۔ کہ اونا بزم ٹی پابو کنا انتئے شمار افک۔ آخری مقطع۔ قسم تیوہ ذرا ساغر ابابکی آ کرک بخشش۔ قسم تیوہ ذرا ساغر ابابکی آ کرک بخشش۔ غریب صبر نا اینو گلی آ نا مہار افک۔ غریب صبر نا اینو گلی آ نا مہار افک۔ دا ئس مستونگ آن بروک آ ننا مہمان دوست خواجہ عبدالخالق ابابکی۔ مستونگ آن ننا اسہ پین جوانو شاعر اسے خواجہ ظاہر شمیم، اوڑان خواست کیوہ کہ اوفک بریر تینا شئیر ءِ بنفر۔ خواجہ ظاہر شمیم۔ کل آن مست اسہ غزل اس پیش خدمت عرض ءِ۔ عشق کیسہ تو جغر پیدا کہ، عشق کیسہ تو جغر پیدا کہ، کمال شوق و ہنر پیدا کہ۔ عشق ئنا درخت ءِ پر بھرم خواسہ، است ئنا اوڑکہ دتر پیدا کہ۔ عشق ئنا درخت ءِ پر بھرم خواسہ، است ئنا اوڑکہ دتر پیدا کہ۔ ظاہر آن پاسہ تینے شاعر نی، تینا ہر ہیت اٹ اثر پیدا کہ۔ کنا اسہ نظم اسے داسہ پیش خدمت عرض ءِ۔ زندگی انت اسے دانا عنوان ءِ، زندگی انت اسے۔ خن ملاٹ، دانگ اراٹ، اینگ اراٹ، غم خناٹ۔ خن ملاٹ، دانگ اراٹ، اینگ اراٹ، غم خناٹ۔ خنتویٹ ہچ خوشی، ای خوشی کم خناٹ۔ تینا ہی گام و گام آ بس ماتم خناٹ۔ ای خڑینک اٹ مدام خن تے پرنم خناٹ۔ انت رسینگا کنے زندگی نا صلہ، کپرہ ہی گلہ، کیوہ دا فیصلہ کہ پٹو جستجو کیو، کیو اودے تلاش، دا رازے ای آخر اینو کیو پاش، زندگی انت اسے، انت اسے زندگی۔ ای متلاشی دانا کہ دشت آ مون کریٹ، ای متلاشی دانا کہ دشت آ مون کریٹ، خناٹ عاشق اس ہی اوڑان ارفیٹ، زندگی انت اسے، انت اسے زندگی۔ او پارے کہ پارہ دادے زندگی۔ زندگی دوست ئنا بس وصال نا پن ءِ۔ زندگی دوست ئنا بس وصال نا پن ءِ، فقط اونا حسن و جمال نا پن ءِ۔ زندگی پارہ دیدار محبوب نا، کہ زیبا غا رخسار محبوب نا۔ زندگی انت اسے؟ عاشقی نا پن ءِ، عاشقی پاوہ ہی زندگی نا پن ءِ۔ کریٹ داڑان رخصت ای مونی ہناٹ۔ کریٹ داڑان رخصت ای مونی ہناٹ کہ اسہ مغرب زدہ ہو جوان اس خناٹ۔ اوڑان ارفیٹ انت اسے زندگی؟ او پارے کہ پارہ دادے زندگی۔ زندگی پارہ تنیا سرور شراب نا۔ زندگی پارہ تنیا سرور شراب نا، زندگی مستی و شوخی بس شباب نا۔ زندگی جینس ئنا بس فقط پینٹ ءِ پارہ۔ زندگی جینس ئنا بس فقط پینٹ ءِ پارہ، حسیناک بریر دامٹ او سینٹ ءِ پارہ۔ زندگی ناچ اسے۔ زندگی ناچ اسے پاوک قہر و غضب نا، پن ءِ زندگی بس the night club نا۔ کریٹ داڑان رخصت ای مونی ہناٹ کہ موالی اس کسرا ای بے خود خناٹ۔ اوڑان ارفیٹ انت اسے زندگی؟ او پارے کہ پارہ دادے زندگی۔ موالی پاننگ ٹی ءِ، زندگی میلہ ءِ پارہ بس پیر اسے نا۔ زندگی میلہ ءِ پارہ بس پیر اسے نا، موالی تا محفل چلم دیر اسے نا۔ زندگی مول اسے پوک تروکا چلم نا۔ زندگی مول اسے پوک تروکا چلم نا، پن ءِ زندگی بنگ ئنا دا گلم نا۔ زندگی انت اسے بے خودی نا پن ءِ، بے خودی پاوہ ای زندگی نا پن ءِ۔ موالی آن رخصت کریٹ ای ہناٹ کہ مونا اسہ شاعر اس ای خناٹ۔ اوڑان ارفیٹ انت اسے زندگی؟ او پارے کہ پارہ دادے زندگی۔ زندگی در حقیقت ہرس لوز اسے۔ زندگی در حقیقت ہرس لوز اسے، ولے دا اسہ ساز اسے، سوز اسے۔ زندگی در حقیقت ہرس لوز اسے، ولے دا اسہ ساز اسے، سوز اسے کہ شاعر نا شعرآتا پن زندگی if, دا شعرآتا بحرآتا پن زندگی اف۔ زندگی تو سمندر نا لہرآتے پارہ، اونا دا وہوک انگا نہرآتے پارہ۔ کریٹ شاعر آن رخصت مونی ہناٹ، کسر نیاما ای باغبان اس خناٹ، اوڑان ارفیٹ انت اسے زندگی؟ او پارے کہ پارہ دادے زندگی۔ تہو سہب ئنا دا چمن زندگی ءِ، تہو سہب ئنا دا چمن زندگی ءِ کہ ہر پھل ئنا پن و پن زندگی ءِ۔ زندگی بلبل آتا توار نا پن ءِ، ای پاوہ دا باغ و بہار نا پن ءِ۔ بس قدرت نا رنگ آتا پن زندگی ءِ، اے خرن آ بنگ آتا پن زندگی ءِ۔ بھاز مرغنو انت سے۔ کریٹ داڑان رخصت ای مونا ہناٹ۔ مچہ تسلسل جاگہ اس انت مریک کہ نمے معافی خواوہ کہ مصور اس مش ماس آ تولوک خناٹ۔ اوڑان ارفیٹ انت اسے زندگی؟ او پارے کہ پارہ دادے زندگی۔ دا چکا تا ولر نا پن زندگی ءِ۔ مصور پاننگ اٹ سے۔ دا چکا تا ولر نا پن زندگی ءِ، اے زیبا غا جمر نا پن زندگی ءِ۔ دا چکا تا ولر نا پن زندگی ءِ، اے زیبا غا جمر نا پن زندگی ءِ۔ بس بلسم نا رنگ آتے نی زندگی چا۔ بس بلسم نا رنگ آتے نی زندگی چا، دے کیہلوکا منظر نا پن زندگی ءِ۔ اے دیر پر کروکا مسڑ نا جوانی، ارے زندگی بس دا جل تا روانی۔ کریٹ داڑان رخصت ای مونی ہناٹ کہ درویش اس تولوک دن فکر اٹ خناٹ۔ اوڑان ارفیٹ انت اسے زندگی؟ او پارے کہ پارہ دادے زندگی۔ درویش پاننگ اٹ سائیں، قافلہ نا غبارے زندگی پارہ دوست، قافلہ نا غبارے زندگی پارہ دوست، چار دے نا بہارے زندگی پارہ دوست۔ زندگی امتحان اس ارے بس فقط، دا امتحان نا پارے زندگی پارہ دوست۔ پنے دانا انتئے تخار زندگی، پنے دانا انتئے تخار زندگی، موت ئنا انتظارے زندگی پارہ دوست۔ کریٹ داڑان رخصت ای مونا ہناٹ کہ کسر آ سفید پوش بزرگ اس خناٹ۔ کنے پارے، ای اودے پاتوٹ بلکہ او کنے پارے۔ کنے پارے، انت کہ کننگس تلاش، ارے اونا مونا تو دے آنبار پاش۔ زندگی انت اسے؟ دا ارے زندگی۔ یعنی کہ ہندا سوال ئنا جواب زندگی ءِ۔ زندگی انت اسے؟ دا ارے زندگی۔ بس فقط جستجو نا پن ءِ زندگی۔ دا ئس ننا دوست خواجہ ظاہر شمیم زندگی ءِ تالان کرے کل ئنا مونا۔ ننا جوانو پنی ءُ شاعر اسے یوسف موج، موج در موج۔ یوسف موج تینا براہوئی دیوان ءِ نمے بنفک، اوڑان اسہ شعر اس۔ وقت بھاز کم مسکہ۔ تاجل فقیر نا متعلق اٹ گڑاس چند شعر اس، اوکان گڈ اسہ انت اس۔ اس گچینو شاعر اس تاجل فقیر، اس گچینو شاعر اس تاجل فقیر، اس ہنینو شاعر اس تاجل فقیر۔ اس کلام اونا روانی روح ئنا، اس کلام اونا روانی روح ئنا، شاعری اونا دوائی روح ئنا، باطن اٹ اسک صفائی روح ئنا، ظاہر اٹ بسک وفائی روح ئنا۔ اس کبینو شاعر اس تاجل فقیر، اس ہنینو شاعر اس تاجل فقیر۔ اونا شعر آتیٹی حکمت ءِ خناٹ، جذبہ غاتیٹی تہ برکت ءِ خناٹ، رنگ ٹی شوخی ٹی عظمت ءِ خناٹ، خوش بیانی ٹی تہ لذت ءِ خناٹ۔ اس پدینو شاعر اس تاجل فقیر، اس ہنینو شاعر اس تاجل فقیر۔ داڑان گڈ صاحب اسہ زندگی دیر تو سلوئے تاب کئے۔ زندگی دیر تون سلوئے تاب کئے، دروغ دانائی سلوئے تاب کئے۔ نیٹ دنیا غان کانہ جوان چا، نیٹ دنیا غان کانہ جوان چا، عیش گمراہی مروئے تاب کئے۔ دوتے تینا خسسہ خالی ہنون۔ دوتے تینا خسسہ خالی ہنون، پیل ورنائی سلوئے تاب کئے۔ کوٹ پتلون کرفر نے آن سلو۔ کوٹ پتلون کرفر نے آن سلو، رنگ رعنائی سلوئے تاب کئے۔ نی ہم آخر موت ئنا گواچی مروس۔ نی ہم آخر موت ئنا گواچی مروس، دہل شہنائی مروئے تاب کئے۔ موج جوانو کر عمل زندہ مرک۔ موج جوانو کر عمل زندہ مرک، عشق سودائی مروئے تاب کئے۔ زندگی دیر تون سلوئے تاب کئے، دروغ دانائی مروئے تاب کئے۔ داس خواجہ محمد یوسف موج صاحب، خواجہ ہدایت اللہ پرتو، اونا خواست کہ اوفک بریر تینا شعر بنفر۔ خواجہ ہدایت اللہ پرتو۔ عرض ءِ، دا راست ءِ کہ داسکان نن پد ارین، دا راست ءِ کہ داسکان نن پد ارین، بٹن گام دنیا تو سنگت مرین۔ ترقی ءِ دنیا نا ایلم ہرک، ترقی ءِ دنیا نا ایلم ہرک، دا شابیت آ دنیا ہم مسک چنک۔ ہرک اخہ انسان مونا ہنا، ہرک اخہ انسان مونا ہنا، کہ توبے آ انسان گامے تخا۔ بروک انگا وخت آ نگاہ ءِ تخک، بروک انگا وخت آ نگاہ ءِ تخک، الے لٹ و بیرے خدا غا ہرک۔ تینا ایلم ءِ کھڈ اسے ٹی بٹنگ، تینا ایلم ءِ کھڈ اسے ٹی بٹنگ، پدا دوتے خوشکنگ و مر آ سلنگ۔ اگر جاہلی اف تو پین انت اسے، اگر جاہلی اف تو پین انت اسے، ننے بایدے نن تفن بند اسے۔ کسس ریل و جہاز آتیا سوچ کیک، کسس ریل و جہاز آتیا سوچ کیک، کسس الہ ماری تیا سوچ کیک۔ ننا سوچ ایلم خلنگ کن ارے، ننا دوٹی ریفل یا لٹ اس مرے۔ تینا نسل ءِ ہندا وڑ اٹ کٹفین، تینا نسل ءِ ہندا وڑ اٹ کٹفین، کہ دنیا ٹی کل آن کم نن ارین۔ ننے خیال افک اسل سیال ئنا، ننے خیال افک اسل سیال ئنا، بہانہ اس پٹینہ جنجال ئنا۔ ببو داسہ مچٹ تے عبرت کبو، ببو داسہ مچٹ تے عبرت کبو، کبو ایلمی داسہ ایلم مبو۔ نما لٹ و بیرہ تیا نن ہران، نما لٹ و بیرہ تیا نن ہران، اراتا ءِ ویرانی ءِ نن خنان۔ جنوزان نا فریاد یتیم آتا شور، جنوزان نا فریاد یتیم آتا شور، نما دوتیان کنگ ورنا تے گور۔ ننے آ ہنا عقل حیران مس، ننے آ ہنا عقل حیران مس، ہنا ملک و آباد آ ویران مس۔ تینا خن تے کشان نن دوتے اٹ، تینا خن تے کشان نن دوتے اٹ، تروئے ننے پنت کس اٹ و مٹ۔ ننے فکر سیال آتا افک زرس، ننے فکر سیال آتا افک زرس، دریر گوئے سیال آک سوچن دمس۔ نہ دولت نہ مالے نہ تعلیم ارے، نہ دولت نہ مالے نہ تعلیم ارے، ننا کوپہ غا جوانو لٹ اس مرے۔ کس اس دادے سوچک کہ زند انت اسے، کس اس دادے سوچک کہ زند انت اسے، مقابل نا دیرے نا جند انت اسے۔ کرک تول تینے نی ایلو تتو، کرک تول تینے نی ایلو تتو، ولی ڈکپیس دے ٹکے ہور اتو۔ ببو تینے آ مچے انصاف کین، ببو تینے آ مچے انصاف کین، تینا لٹ ءِ ایلم تیا معاف کین۔ تینے مونا دننگ نا دادے کسر، تینے مونا دننگ نا دادے کسر، مرک تیز گام آ تتو ہم سفر۔ ننے ہم خدا کاٹم اس تسنے، دماغ ہم ننا پختہ ءِ وا بسنے۔ اگر مچ سیال آن غیرت کرون، اگر مچ سیال آن غیرت کرون، تینا نسل تو پین ہمت کرون۔ دا پرتو نا ہیت آ کبو غور نم، دا پرتو نا ہیت آ کبو غور نم، یقین ءِ سہیل ءِ کرورے ہتم۔ داس خواجہ ہدایت اللہ پرتو صاحب۔ داسہ ای خواست کیوہ تینا ورنا غا زیبا غا شاعر افضل مراد آن، اوفک بریر تینا شعر ءِ بنفر۔ خواجہ افضل مراد۔ دا ایلم اس نظم اس بنفے کہ زندگی انت اسے، تو اونا جواب اٹی ارا شعر کنے یات بسر کنا کہ انت مست انت متکن، انت مست انت متکن داڑے غٹ اسہ ڈولے۔ انت مست انت متکن داڑے غٹ اسہ ڈولے، بیرہ وخت ارے پوسکن داڑے غٹ اسہ ڈولے۔ وس ارے نے تو پٹہ مزل ءِ ولے دا بن، وس ارے نے تو پٹہ مزل ءِ ولے دا بن، مر اسکان کسر مرغن داڑے غٹ اسہ ڈولے۔ مختصر و نظم اسے کہ خن تے خاچنگ کن لپیرے۔ کنے اونا نیت آ شک ءِ، نن اینو بھاز تارمہ ءِ۔ کنے اونا نیت آ شک ءِ، نن اینو بھاز تارمہ ءِ۔ بے کس و بے وس آ سنگت آک، نم تینا دروازہ تا چٹکڑی تے سوگو تخرے۔ بے کس و بے وس آ سنگت آک، نم تینا دروازہ تا چٹکڑی تے سوگو تخرے۔ خاچنگ کن لپیرے تینا خن تے، اوتا حوصلہ ءِ۔ انتئے کہ نن اینو بھاز تارمہ ءِ۔ اینو ضرور تارمئی نا سیال آک لنگڑ و لنگڑ آ خرما و اڑی آ کچک آک تینا کوڑ آتیان پیش تمور۔ نن اینو بھاز تارمہ ءِ، کنے اونا نیت آ شک ءِ۔ داسہ ننا دوست افضل مراد ورنا و شاعر اسے خداداد گل، اونا خواست کیوہ کہ اوفک بریر تینا شعر ءِ بنفر۔ خواجہ خداداد گل۔ اجازت۔ مہر ئنا داڑے ئس نشان کنا، مہر ئنا داڑے اس نشان کنا، ہنپک استان ہمو جہان کنا۔ ہمپ و بٹ زند ئنا گچین آ سفر، ہمپ و بٹ زند ئنا گچین آ سفر، اخہ در زیبا اس بولان کنا۔ ہمپ و بٹ زند ئنا گچین آ سفر، اخہ در زیبا اس بولان کنا۔ بفک باور دا ہمو دشت ءِ، بفک باور دا ہمو دشت ءِ، گواڑخاک اسرہ تالان کنا۔ دیر ئنا تاس اٹ وفا نا قسم، دیر ئنا تاس اٹ وفا نا قسم، مہر ئنا دود اس جانان کنا۔ بڑزنگا مش تا خرنا بوچاک، بڑزنگا مش تا خرنا بوچاک، اسرہ دارو ہم درمان کنا۔ پٹوہ خنپرہ گل ہمو بخت ءِ، پٹوہ خنپرہ گل ہمو بخت ءِ، لیلی و ماہ گل و گدان کنا۔ پٹوہ خنپرہ گل ہمو بخت ءِ، لیلی و ماہ گل و گدان کنا۔ مہر ئنا داڑے اس نشان کنا، ہنپک استان ہمو جہان کنا۔ داسہ خواجہ خداداد گل صاحب۔ ترنم اٹ داسہ اسہ ننا دوست اس ارے یاسین بسمل، او نمے بنفک۔ خواجہ یاسین بسمل۔ اسٹ اس پاو ارٹ۔ خیر، اسٹ اسے اون پاو، ولدا ایلو ءِ ترنم کیوہ۔ غزل اسے کہ مہر دونو زمانہ ٹی مفرو۔ یار انت اشتافس پاو۔ مہر دونو زمانہ ٹی مفرو۔ گل دنو گلستان ٹی مفرو۔ مہر دونو زمانہ ٹی مفرو۔ گل دنو گلستان ٹی مفرو۔ دن کہ نا حسن ئنا تجلی ءِ۔ دن کہ نا حسن ئنا تجلی ءِ، توبے ہم آسمان ٹی مفرو۔ دن کہ نا حسن ئنا تجلی ءِ، توبے ہم آسمان ٹی مفرو۔ بند اس عرض ءِ کہ نن ہمو غم تے نے کہ سگانن، نن ہمے غم تے نے کہ سگانن، اے کہ کس نا گمان ٹی مفرو۔ نن ہمو غم تے نے کہ سگانن، اے کہ کس نا گمان ٹی مفرو۔ نی کہ اخس جفا کنے آ کیس، نی کہ اخس جفا کنے آ کیس، if کنا دا زبان ٹی مفرو۔ نی کہ اخس جفا کنے آ کیس، if کنا دا زبان ٹی مفرو۔ بند اس عرض ءِ کہ اے ارا نے تو روشنائی اس، اے ارا نے تو روشنائی اس، داسہ کس اے گدان ٹی مفرو۔ اے ارا نے تو روشنائی اس، داسہ کس اے گدان ٹی مفرو۔ آخری بندے۔ ہر دوئی آ ننا پن ءِ داسہ، ہر دوئی آ ننا پن ءِ بسمل، دونو رسوا جہان ٹی مفرو۔ ہر دوئی آ ننا پن ءِ اینو، دونو رسوا جہان ٹی مفرو۔ مہر دونو زمان ٹی مفرو۔ پاو مری جہان نا مونا، پاو مری جہان نا مونا، او غوانا گدان نا مونا، پاو مری جہان نا مونا۔ دیر داڑے بنک نا فریاد ءِ، دیر داڑے بنک نا فریاد ءِ، زاری ءِ آسمان نا مونا، او غوانا گدان نا مونا۔ ملک نے ماڑی اس ارے کنتو، ملک نے ماڑی اس ارے کنتو، حاضر نی و جان نا مونا، ہوغوانا گدان نا مونا۔ نی ستر غصہ اٹ ہرس کنیا، نی ستر غصہ اٹ ہرس کنیا، ای بریوہ مدان نا مونا، ہوغوانا گدان نا مونا۔ داسہ اف دوئی کنا باٹی، داسہ اف دوئی کنا باٹی، کیو انتس بیان نا مونا، پاوہ مری جہان نا مونا۔ است پر مدام ارمانان، است پر مدام ارمانان، تولوی ہر زمان نا مونا، پاوہ مری جہان نا مونا۔ ہچ سلیتو دا است ٹی داسہ، ہچ سلیتو دا است ٹی داسہ، پاش مس داستان نا مونا، ہوغوانا گدان نا مونا۔ حاضر جان ساہ بسمل نا، حاضر جان ساہ بسمل نا، او کنا مہروان نا مونا، پاوہ مری جہان نا مونا۔ خواجہ عبدالقیوم سوسن آن خواست کیوہ، خضدار آن بروکا مہمان خواجہ عبدالقیوم سوسن تینا شعر it the مشاعرہ ءِ زیبدار جوڑ کے۔ اسہ مخمس اس عرض ءِ۔ ہرفے ننے چلک اس طوفان بس ہراکان۔ ہرفے ننے چلک اس طوفان بس ہراکان۔ بسک غوث وارا بچان نن ہلاکان۔ کشون کشتی ءِ نن خرون تیز براکان۔ اوفتے کرون آگاہ تینا کہ حق و واکان، قربان نن مرونک تینا کہ ننگ و خاکان۔ ایلو بند عرض ءِ۔ تسور ڈب ننے چا مکار ہمو چوچو۔ تسور ڈب ننے چا مکار ہمو چوچو۔ ڈکیرہ رہے راستے انتس کہ اوفت بوچو۔ ہرافتے او ہشیرہ پارہ او ہیت پوچو۔ اینگان بہر اوفتے تینٹ کہ لال لوچو۔ داسہ ارے مجاہد بچان اوفتا نفاق آن، ہرفے ننے چلک اس طوفان بس ہراکان۔ نن ہم ارین نا مشک، نی ہم ننا تراب اس۔ گڑاس سنگت آتا بارٹ عرض ءِ۔ نن ہم ارین نا مشک، نی ہم ننا تراب اس۔ نا پر غاک نن گل، نی ہم ننا عقاب اس۔ عادل اریس نی ہم جوہر تو نی شتاب اس۔ بیدار اریس نی شاد، بیدار اریس نی شاد، سوزان نی زراب اس۔ غمگین اریر یاراک، پروانہ غاک فراق آن، ہرفے ننے چلک اس طوفان بس ہراکان۔ ایتون نن سوغند مش درنگ تلار آتے۔ ایتون نن سوغند مش درنگ تلار آتے، ہلون نئے ڈل تے نئے دشت ہوار آتے، شولور خڑینک خلق کل پٹون ڈغار آتے، گواہی ٹی خنوس کل ءِ ہمو دمب آثار آتے، توار برو براہوئی ہر سینہ ءِ چاکان، ہرفے ننے چلک اس طوفان بس ہراکان۔ کروف کسس ڈکنگ تاریخ ننا پاشے۔ کروف کسس ڈکنگ تاریخ ننا پاشے، نسخل کہ خالی غومبک پانے کہ او رباشے۔ انت کروف کسس ڈکنگ تاریخ ننا پاشے، نسخل کہ خالی غومبک پانے کہ او رباشے۔ انت زغم خلو او لچ گوازی کرینے تاشے۔ اسلام ننا دین ءِ کہ مولا ننا کماشے۔ سوسن نیت ءِ انقلاب خلپہ او چالاک آن، ہرفے ننے چلک اس طوفان بس ہراکان۔ مہربانی۔ داس ننا دوست خضدار آن بروک آ خواجہ عبدالقیوم سوسن، ہم خضدار آن بروکو پین مہمان اس خواجہ جان محمد بسمل آن خواست کیوہ، اوفک بریر تینا شعر ءِ بنفر۔ خواجہ جان محمد بسمل۔ منہ بند سائیں، اجازت۔ پہلو ٹی اگر مف کس تو شام ءِ ہلیو انتئے؟ پہلو ٹی اگر مف کس تو شام ءِ ہلیو انتئے؟ بے سبب آ ای خوشی نا پیغام ءِ ہلیو انتئے؟ ہر گلمان ہمونا بے خود کہ مریو ای۔ ہر گلمان ہمونا بے خود کہ مریو ای۔ میکدہ ٹی اگر کنپر او جام ءِ ہلیو انتئے؟ دا زند الزام اٹ اے دوست کہ پہہ مسٹ۔ دا زند الزام اٹ اے دوست کہ پہہ مسٹ، پین است کہ سہپک تو الزام ءِ ہلیو انتئے؟ نی توبہ کرک عشق آن بس توبہ ارے بہتر۔ نی توبہ کرک عشق آن بس توبہ ارے بہتر۔ بدنام مرے دا پن تو بدنام ءِ ہلیو انتئے؟ تس و ہل او استاتا اف وام بدل بسمل۔ تس و ہل او استاتا اف وام بدل بسمل۔ اف عشق ٹی آرام اس تو آرام ءِ ہلیو انتئے؟ پہلو ٹی اگر مف کس تو شام ءِ ہلیو انتئے؟ بے سبب آ ای خوشی نا پیغام ءِ ہلیو انتئے؟ داس خواجہ جان محمد بسمل ننا دا جاگہ نا بے مٹ و دوست اسے، پروفیسر عزیز مینگل صاحب۔ ای خواست کیوہ او خواجہ ہم بریر، تینا شعر بنفر۔ خواجہ پروفیسر عزیز مینگل صاحب۔ خواجہ نما اجازت ٹی غزل نا منہ بندو۔ پتکو پتکیم ارمانک مسر، پتکو پتکیم ارمانک مسر، زار ئنا چونڈی درمانک مسر۔ ٹک ٹل ماٹو دمپا نی، ٹک ٹل ماٹو دمپا نی، قتل ئنا ننکہ سامانک مسر۔ میرو مخنگ مرے داسہ، میرو مخنگ مرے داسہ، خرنا دنکہ آسمانک مسر۔ اوغان داخس نیکن اینو، اوغان داخس نیکن اینو، پرچیل ڈورو دامانک مسر۔ ٹپاک است ئنا غژوک آ، ٹپاک است ئنا غژوک آ، سیاہ انگا ننکہ نشانک مسر۔ شین ٹی شونی ہلو تو، شین ٹی شونی ہلو تو، سنگت انتئے نادانک مسر۔ زیبا تے ہلے زاہد ننکہ، زیبا تے ہلے زاہد ننکہ، نا تو حور و غلمانک مسر۔ مہربانی سر، مہربانی سر۔ زیبا تے ہلے زاہد ننکہ، نا تو حور و غلمانک مسر۔ عزیز خواہسن مال و ماڑی، عزیز خواہسن مال و ماڑی، پاہو بیڑی زندانک مسر۔ پتکو پتکیم ارمانک مسر، زار ئنا چونڈی درمانک مسر۔ داس ننا دوست پروفیسر عزیز مینگل صاحب، داسہ ای خواست کیوہ کوئٹہ نا پاو تہ یا پیشن نا، پیشن آن بروکا ڈاکٹر تاج رئیسانی، خواجہ ڈاکٹر تاج رئیسانی۔ نما اجازت۔ ترنم اٹ پائٹ مگہ نظم اسے تو نظم اسے۔ ٹک ٹالو تے چنا تا فوج لٹا۔ گلزمین نا زانو ہم بارود نا دیگدان مس، دیر بس۔ جیجل آتا پلو آ بوٹ آتا رند۔ جیجل آتا پلو آ بوٹ آتا رند، سیاہ کاری نا کشخ آتے کشا، زہر ترخا دیر بس۔ کس بتو نئے کس بروئے، دا ڈغار نا تگ جتا ءِ۔ کس بتو نئے کس بروئے، دا ڈغار نا تگ جتا ءِ، دا تینا بندغ نا سیخا ءِ۔ دا تینا بندغ نا سیخا ءِ، تینا ہر سند و سیم آن۔ دا تینا بندغ نا سیخا ءِ، تینا ہر سند و سیم آن وال منٹ اس زیات بھلن کیک۔ دا ڈغار آ ڈنگ و بارود توپ توفک۔ دا ڈغار آ ڈنگ و بارود توپ توفک، ڈاکی و ڈکال نا شب خون تیان۔ دا ڈغارے ڈنگ و بارود توپ توفک، ڈاکی و ڈکال نا شب خون تیان رکھ اس تننگ کے دے ئنا ٹک ءِ ننے۔ دے ئنا ٹک ءِ ننے پین گوربام اس تروئی ءِ۔ خواجہ ڈاکٹر تاجل احسانی آن اونا گچین انگا توار اٹ اونا زیبدار آ کلام ءِ بنگرے۔ داسہ ای خواست کیوہ تینا ہنین آ دوست محمد عارف ضیاء غان۔ او بریر تینا شئیر ءِ بنفر۔ خواجہ عارف ضیاء۔ دا چورک۔ چڑینک ءِ است انا تینا زراب جوڑ کریٹ۔ چڑینک ءِ است انا تینا زراب جوڑ کریٹ۔ حقیقت آتے ملوک آ کتاب جوڑ کریٹ۔ فسانہ سازی، ہنرمندی و کمال ءِ کنا، سمندر ءِ نا بدن نا سراب جوڑ کریٹ۔ چڑینک ءِ است انا تینا زراب جوڑ کریٹ، حقیقت آتے ملوک آ کتاب جوڑ کریٹ۔ فسانہ سازی، ہنرمندی و کمال ءِ کنا، سمندر ءِ نا بدن نا سراب جوڑ کریٹ۔ ارٹمیکو چورک ءِ۔ اونا شار اٹ، اونا گلی ٹی، اوڑکن اوغنگ دا نصیب۔ تنیائی نا دیوال آتون کاٹم پرغنگ دا نصیب۔ بے بندر، بے جاگہ اینو خوشی تا دا دنیا ٹی، غم تا گدانے کوپہ غا تینا تینٹ ہرفنگ دا نصیب۔ نظم اسے، عنوان اختیار۔ نی افیس آنی نہ ای شے مرید اٹ، نی افیس آنی نہ ای شے مرید اٹ، کہ نے کیو گواچی ای اقرار اسے نا، صدخہ مریس نی ہم سردار اسے نا۔ نی افیس آنی نہ ای شے مرید اٹ، کہ نے کیو گواچی ای اقرار اسے نا، صدخہ مریس نی ہم سردار اسے نا۔ اے وخت آ کنار داسہ ظلم ءِ سہنگ نا، اے وخت آ کنار داسہ ظلم ءِ سہنگ نا، نی اینو نا نیاڑی اس نے اختیار ءِ تینا بارو اٹ فیصلہ اس کننگ نا۔ نا قسمت نا استار نا مٹ اٹی ءِ، نا مرضی و اقرار نا مٹ اٹی ءِ۔ نا قسمت نا استار نا مٹ اٹی ءِ، نا مرضی و اقرار نا مٹ اٹی ءِ۔ نے طاقت ارے دا خدر کہ نی پرغس، کنا است خواہی نا زنجیر ءِ اینو۔ نوشتہ کیس دلدست آ تینا نی تینٹ، او زیبل کنا تینا تقدیر ءِ اینو۔